وڏي مهرباني اوهان جي اپڊيٽ ڪرڻ جي لاء. ناظرين توهان کي اهم خبر ڏينداسين پاڪستان تحريڪ انصاف جي اڳواڻ فردوس شميم نقوي طرفان بيلٽ باڪس جي سيل کولڻ واري سيل کولڻ واري ويڊيو سوشل ميڊيا تي وائرل ٿي وئي آهي. اهم بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪندا هلون پاڪستان تحريڪ انصاف جي اڳواڻ فردوس شميم نقوي طرفان بيلٽ باڪس جي سيل کولڻ واري ويڊيو سوشل ميڊيا تي وائرل ٿي وئي آهي. Firdous Shamim Naqvi union council Soldier بازار جي وارڊ نمبر 4 ۾ پولنگ عمل متاثر ڪرڻ جي ڪوشش ڪئي. وڊيو ۾ پاڪستان تحريڪ انصاف جي اڳواڻ فردوس شميم نقوي کي بيلٽ باڪس جي سيل کوليندي ڏسي سگهجي ٿو. اهم بريڪنگ نيوز ناظرين اوهان سان شيئر ڪندا هلون پيا. پاڪستان تحريڪ انصاف جي اڳواڻ فردوس شميم نقوي طرفان بيلٽ باڪس جي سيل کولڻ واري وڊيو سوشل ميڊيا تي وائرل ٿي وئي آهي. Firdous Shamim Naqvi union council Soldier بازار جي وارڊ نمبر 4 ۾ پولنگ عمل متاثر ڪرڻ جي ڪوشش ڪئي وئي. وڊيو ۾ پاڪستان تحريڪ انصاف جي اڳواڻ فردوس شميم نقوي کي بيلٽ باڪس جي سيل کوليندي ڏسي سگهجي ٿو. اهم بريڪنگ نيوز ناظرين اوهان سان شيئر ڪيون پيا پاڪستان تحريڪ انصاف جي اڳواڻ فردوس شميم نقوي طرفان بيلٽ باڪس جي سيل کولڻ واري وڊيو سوشل ميڊيا تي وائرل ٿي وئي آهي. Firdous Shamim Naqvi union council Soldier بازار جي وارڊ نمبر 4 ۾ پولنگ عمل متاثر ڪرڻ جي ڪوشش ڪئي. وڊيو ۾ پاڪستان تحريڪ انصاف جي اڳواڻ فردوس شميم نقوي کي بيلٽ باڪس جي سيل کوليندي ڏسي سگهجي ٿو. اهم بريڪنگ نيوز ناظرين اوهان سان شيئر ڪندا هلون پاڪستان تحريڪ انصاف جي اڳواڻ فردوس شميم نقوي طرفان بيلٽ باڪس جي سيل کولڻ واري وڊيو سوشل ميڊيا تي وائرل ٿي وئي آهي. Firdous Shamim Naqvi union council Soldier بازار جي وارڊ نمبر 4 ۾ پولنگ عمل متاثر ڪرڻ جي ڪوشش ڪئي. وڊيو ۾ پاڪستان تحريڪ انصاف جي اڳواڻ فردوس شميم نقوي کي بيلٽ باڪس جي سيل کوليندي ڏسي سگهجي ٿو. پاڪستان تحريڪ انصاف جي اڳواڻ فردوس شميم نقوي طرفان بيلٽ باڪس جي سيل کولڻ واري وڊيو سوشل ميڊيا تي وائرل ٿي وئي آهي. Firdous Shamim Naqvi union council Soldier بازار جي وارڊ نمبر 4 ۾ پولنگ عمل متاثر ڪرڻ جي ڪوشش ڪئي. وڊيو ۾ پاڪستان تحريڪ انصاف جي اڳواڻ فردوس شميم نقوي کي بيلٽ باڪس جي سيل کوليندي ڏسي سگهجي ٿو.